Dikasih lu dengan beberapa buah instrumental dari El Gamar Gambus untuk menemani Anda si Sparta Bukan yang sudah hadir di tempat acara. Selamat datang pada guru besar kita, Pak Kiai Haji Muhammad Andi Faisal.
karena baru pengantin pria yang keluar ya, kita kasih instrumen dulu. Requestnya pengantin kayaknya nih cuacanya nih Ustaz Bustami. Iya, memang kalau pengantin-pengantin di mana-mana itu pasti mintanya hujan gitu ya. Jadi biar cek selimutan wah. Oke deh, sembari kita menunggu tadi satu buah instrumental menemani Anda semua khususnya pada tamu undangan yang sudah hadir, dan kali ini sembari kita menunggu kembali ya kehadiran kedua mempelai yang sesaat lagi akan
kita sambut. Kali ini kita coba dulu dengan satu buah lagu ya. Kali ini langsung dulu bersama musik kita ada Wahdi Rahman, dan kali ini dikasih lu dengan kita buka dulu. أديم الصلاة على النبي محمد فقبولها حتما بغير تردد
Masya Allah. Landingnya jam berapa pesawatnya? Subhanallah, subuh tadi nyampe sini Ustaz Nawar. Ini suatu kehormatan bagi kita semua, jauh-jauh dari kota Jawa Timurnya sampai ke sini, ya Allah. Ada oleh-olehnya? قابلني وتسمع قصتي حتى النهاية وانت اختيارك سامحني اذا حبيت او تنسى هوايا انا في انتظارك تقابلني وتسمع قصتي حتى النهاية وانت اختيارك تسامحني اذا حبيت او تنسى هوايا حرم كسر الخواطر ويدر جفا ما يفيد حرم كسر الخواطر ويدر جفا ما يفيد ويدر جفا ما يفيد من بعيد كلمة ولو جبر خاطر ولا سنة من بعيد ولا رسالة يهاجر بيد ساعي البريد بيد ساعي البريد كلمة ولو جبر خاطر ولا سنة من بعيد كلمة ولو جبر خاطر ولا سنة من بعيد ولا رسالة يهاجر بيد ساعي البريد يا نساء البريد الخواطر وذر جفا ما يفيد حرم كسر الخواطر وذر جفا ما يفيد وذر جفا ما يفيد كلمة ولو جبر خاطر ولا سنة من بعيد كلمة ولو جبر خاطر ولا سنة من بعيد ولا رسالة يهاجر يا بسع البريد يا بسع البريد انا في انتظارك
سنة من بعيد ولا رسالة يا هاجر يا دسع البريد يا دسع عشو Syukran jazakallah khair Ustaz Mustami, Ustaz Nawar dan beserta rombongan dari Jawa Timur ya, yang sudah memberikan wujud pemurah hatinya, masya Allah ya, luar biasa sekali ya, insya Allah nyenengkan umat, nyenengkan Nabi Muhammad Sallallahu Alaihi Wasallam. Kegembiraan kita hari ini kita niatkan untuk menggembirakan Nabi Muhammad Sallallahu Alaihi Wasallam, biar tambah berkah, amin ya rabbal alamin. Dan beserta rombongan yang ada di sini, mudah-mudahan semuanya dikabulkan, semua hajat dunia maupun hajat akhirat, amin ya rabbal alamin ya. Alhamdulillah sudah hadir di tengah-tengah kita, yang kita tunggu-tunggu dari jam 6 subuh tadi ya, masya Allah ya. Saya kira pengantin tidak mau keluar kamar, ternyata alhamdulillah keluar juga akhirnya ya. No one.
حبيبي يا نور العين يا ساكن خيالي عاشق بقالي سنين ولا غيرك في بالي حبيبي يا نور العين يا ساكن خيالي عاشق بقالي سنين ولا غيرك في بالي حبيبي يا نور العين يا ساكن خيالي عاشق بقالي سنين ولا غيرك في بالي حبيبي يا نور العين يا ساكن خيالي عاشق بقالي سنين ولا غيرك في بالي
I'm not afraid to die.
يا عين قرني أعينا يا نفس طيبي باللقاء يا عين قرني أعينا هذا جمال المصطفى أنواره لا وفيك قد حل الرسول يا طيبة ماذا نقول وفيك قد حل الرسول وكلنا نرجو الرسول لمحمد النبي على النبي ما حيط
ظهرا والآل والصحب الكرام وأنشدت بشرى لنا selawatan bareng-bareng lagi yang hafal dengan selawat ini. Mari kita sambil bersolawat biar hati dan pikiran kita seadem lantunan selawat yang dilantunkan bersama El Kamar. Ma'asalam fi amani sayukhana Allah Rabbi irham murad biru'ina ya Rabbana Yeah.
صلوا على النبي محمد وابو سن علي القمر قنبوس. Ustaz Amin dengan lantunan-lantunan salawat pilihan. Yeah.
شان داخل أن يسلم شان داخل أن يسلم وتلقى الله مقاصدنا وتلقى الله مقاصدنا وسلمنا جميعا وسلمنا جميعا والحقيقة ولهم معنا والحقيقة ولهم معنا من ترجع قليل تلحق من ترجع ليلة صفات صفات معنا ليلة صفات صفات معنا ونورها بيننا يقسم ونورها بيننا يقسم والغضب نسلم من العقاب والغضب نسلم وتلقى الله مقاصدنا وتلقى الله مقاصدنا وسلمنا جميعا وسلمنا جميعا في جنة الخلد يدخلنا جنة الخلد يدخلنا مع النبي المصطفى الأكرم مع النبي المصطفى الأكرم وعقب جنتك حسنا وعقب جنتك حسنا بحين ما عمرنا يختم بحين ما عمرنا وسلمنا جميعا
جاءت معذبتي في غيهة الغسق كأنها الكوكب الدري يوب الأفق فقلت لورتني يا خير زائرتي أما خشيت من الخراج في الطرق يا
لا تسألوني وكم أهل الهوى سألوا هل ينقص البال أم كل حين يجتمل البدر يكمل كل شهر مرة فهلال وجهك كل يوم كامل يا بدر كم سهرت عليك نواظر يا غصن كم ناحت عليك بلابل قتل النفوس محرم لكنه حل إذا كان الحبيب الفاعل يا ورد محلك جمالك بين الورود يا غصن محلى قوامك لما تنود قلبي عليك والهان عقلي وراه حيران عزاني ده كله ولا مرة تجود عزاني ده كله ولا مرة تجود يا ورد يا ورد يا ورد محلك جمالك بين الورود كامل من النقصان ساي والفتان بالماء والحضرة وبالوجه حسن سيد الغوان يا ورد نهج الغوان يا ورد الزين ده كله ولا مرة تجود الزين ده كله ولا مرة تجود يا ورد يا ورد يا ورد محلى جمالك بين الورود يا ورد محلى جمالك بين